السلام علیکم، چون شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہرچ کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ مرچی ما در اتکا روگیں کاٹور ءَ، کاٹور بازار ءَ۔ اتکگیں دا اسٹاپ ءَ اوشتاتگیں گاڑی واسطہ، گاڑی نی، مئے روڈ ایں۔ روڈ کناری ءَ درو کچرا جمع ایں، ایشاں گوشاں پاکستانی عوام۔ پاکستانی عوام ہرچ کجا انچوشیں، ہرچ کجا تو روڈے گندے بزاں آئی کناری ءَ کچرا جمع ایں۔ رکشہ ءَ آئیگیں چاری مارا جاہ بئی۔ ما اتکے کاٹور بازار ءَ سر بیتیں، رکشہ ءَ بیتیں اتکے، رکشہ ءِ توکا ویڈیو نہ کو کہ باز مردم نشتگا اعتراض کناں۔ شیکرا ما اتکیں وتی ڈاکومنٹساں فوٹو کاپی کنیں، گڑا رویں ادا ڈاکٹر کرا ہمیشاں جمع کنیں۔ کاٹور اسٹاپ اشیں ادا کہ ما ایر اتکیں نا، ساری اتکیں فوٹو کاپی والے دکان ءَ۔ اشیں ادا چہ شروع میں کسانکی بازار۔ ایرانی ءَ اش میں نوبندیانی، انچو کہ نوبندیانی دے کسانی بازار ہے، مئے بازار بھی ہمائی کدیں۔ ما اشی ادا روگیں کاٹور ڈسپنسری ہیں۔ کسانی ڈسپنسری میں ڈاکٹر ہمدا نندی مارا لوٹائینتگی۔ بینک اکاؤنٹ نمبر نہیں لیتا تھا۔ مارا اے کار واسطہ ڈاکٹر لوٹائینتا۔ شریفہ باجی بھی مرچی وتی ڈی ڈی ایم پر کنگے۔ ڈاکٹر ما جست کو منی دومی نمبر ہے۔ منی کار۔ من وتی سجی لکھتاں، کار ختم بیت، نی رواں ڈاکٹر کرا جمع کنانے۔ ڈاکٹر فون لگتا۔ ڈی ایم سی پر کونا۔ ہاں۔ منی کلی سی این آئی سی ایرا بس۔ سی این آئی سی جنا گڑا رہنا نا۔ اے کمپلیٹ بیت۔ اے کمپلیٹ بیت۔ بلے شمے انگا یو سی ایم نہ اتکا؟ میں یو سی ایم نہ اتکا، یو سی ایم وہ گشتا شما وت پلکنتے من کلی کایاں زیرانے۔ اے کمپلیٹ بیت نکلی شریفہ اے این آئی سی جنگا بچتگا منی کار پورا ہے۔ ما اشان جانی جمع کننے گڑا رائیں۔ زرینہ تئی کار پورا بیت؟ منی کار سجی پورا بیتا، مکمل بیتا، شریفہ کمو ہیلپ کنگ لوٹی شریفہ۔ شریفہ گلو جنگا ہے بس۔ شریفہ کار اے پش کپتگا نا کش۔ ما دیر آتکگا نا۔ دیر آتکا سجی ننچے۔ لیٹ آتکگا نی۔ من چیزے کار وتی لوگا چے کتا بیتا، اشی پش کپتگا۔ زرینہ، اشی کمپلیٹ۔ میں سجی کمپلیٹ بیتگا۔ شما وتی بینک چیک بھی جمع کنائینگے؟ او نا، اے بھی جمع کنگے، اے رندا میں پیسہ بینک کا۔ بینک اکاؤنٹ کا انتے نا پیسہ، پمشکا بینک چیک بھی جمع کنائینا۔ ہاسپٹل چی ہیں، باؤنڈری ہیں۔ ادا حفاظتی ٹیکہ لگا۔ ڈسپنسری ایشی۔ جنریٹر آوازیں وش نہیں ابر۔ مئے میتگ ڈسپنسری توک اشیں، ادا لہتے بیڈ بھی استے، مردم کایاں ایڈمٹ بیاں، ڈیلیوری کیس بیاں ادا۔ ایڈمٹ جاگہ اشیں، اے چوک بزگ ایڈمٹ ادا۔ چاتی انکے۔ یکے اشیں۔ انی مئے میتگا دلاپے کپتا، ننک سجے دلاپا گتگا۔ یہ بھی الٹی دست کنگے۔ سجے ننک الٹی دست بیمارا۔ یکے ادا اشی بزگ۔ تئی ننکا چی ہے؟ یہ بھی الٹی دست کنگے۔ تو بھی لالچن مرگے نشتگے۔ بزگ جنگل ءَ چہ کایاں، انگو شہر ءَ شت نہ کناں، ہمے اسپتال ءَ کایاں سجے۔ غریب انت، پیسہ افورڈ کت نہ کناں، ادا کایاں اے پدا استیں سرکاری ڈسپنسری نا۔ کنی علاج ایک پیسہ نہ گے۔ ادا ڈاکٹر فیس نہ گے؟ ڈاکٹر فیس گے؟ ڈاکٹر، ڈاکٹر۔ اے ڈاکٹر؟ آؤ۔ ان ادا فیس، میڈیسن درو فری ہیں۔ پمشکا بزگ وتی چکاں کاراں دا ایڈمٹ کننتے۔ تئی چک بھی دلاپا کتا؟ وہ دلاپے کپتا گندے۔ روچ نے نہ پمشکا۔ روچ نے مکسکیں۔ روچ نے۔ برے قدیم ہے میتگا کہ روچ جوانی چک سجی بزگ بیمار۔ برے۔ ما وتی کار ختم کو نی روگی میتگ نی ما رہیں کمی بازار چیزے گریں چاریں۔ گد ٹپا داتا ہمودا زیر نے۔ مزنیں ہاسپٹل اشی انگا تیار بیگی کار الگنی، اشی تیار بیگا انگا ٹائم لگی، انی ہمیں ڈسپنسری اللہ انگا۔ یہ 50 بیڈ والا ہے۔ منی پدا پندا روگی میتگا، اے سندھیانی میتگ توکا چے، اودا اوشت اوشت سواری نرسی مالو چکا اوشتاتگی نہ کہ رکشہ رست۔ انی ما اسٹاپ شتیں بھی نہ ڈائریکٹ میتگ توکا چے روگی۔ ادا چہ پندا نزدیکی میں میتگ۔ اکا دیر نہیں۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگی، منی چینل ءَ سبسکرائب بکنے، شمے منتوار باں۔ ویڈیو لائک بکنے، شیئر بکنے۔ اے میتگ زیادہ ڈنگرانی توکا واڑ بستگے۔ دے، آنی مانی مرچا کمپانی بلے اینی ما زیادہ واڑاں، واڑانی توکا ایشانی لوگ۔ کچائیں لوگ ایشانی۔ دیمترا رویں، ہمانی ما پکائیں لوگ استیں۔ ایشانی لوگ چی شوالے ہیں؟ جھونپڑیاں۔ پدا ہمے لوگ تو کہ درچکے رستہ۔ ہرچ لوگی دیما درچک رستہ، ماشاءاللہ چو شوقاں۔ اشی لوگ منا سک دوست بی۔ اشی لوگ آؤ نا۔ اے لوگ چو وشی، اشی پورا ہی باؤنڈری بی پدا کل۔ اے فقیر وار کجا ترا ملنا؟ مئے میتگا مچیں چشیں۔ مچیں، مچیں، ہرچ نیمہ تو برو۔ ایشانی میتگ باغ ہوراں۔ اے کمپان توکا بی لوگ آں۔ سجو باغا پریں گلکا کشتگے کمپان توکا۔ اے باغ انتے، اے لوگ انتے۔ ایشانی جاگہ سک وشیں۔ گیس است نے کرا، بلے انگا بی اے دار سرا کنور کنشی، مارا گیس ورگ وش نہ با۔ ما اتکا وتی لوگا، وتی مرچیگیں ویلوگ ہمدا چہ ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچیگیں ویلوگ دوست بیتا۔ اگر دوست بیتا گڑا لائک، شیئر، کمنٹ لازم بکنی۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویلوگا انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔